محترم سامعین کرام، آج کی یہ خاص ویڈیو ان حضرات کے لیے ہے جن کے بچے بدمعاش ہیں، پڑھنے لکھنے مدرسہ اسکول جانے سے کتراتے رہتے ہیں، یعنی نہیں جاتے ہیں، دماغ کے کمزور ہیں، کند ذہن ہیں، ماں باپ کی ایک نہیں سنتے، ہمیشہ خلاف میں چلتے ہیں۔ تو ان ماں باپ کو چاہیے کہ ابھی جو آیات شریفہ تلاوت کروں گا ان آیات کو بذات خود پڑھ کر اپنے بچے پر دم کر دے یا پانی پر دم کر کر پلا دے یا کسی میٹھی چیز پر دم کر کے ان کو پلائے، اور ایسا تقریباً 11 سے 15 یا 21 دن تک کرے۔ انشاءاللہ بچے کی ذہنیت میں تبدیلی یعنی بدلاؤ آپ ضرور پائیں گے۔ بات کو لمبی نہ کرتے ہوئے میں انشاءاللہ دعا بتا رہا ہوں۔ پہلی دعا 26ویں پارے کے دوسرا صفحہ سورہ الاحقاف آیت نمبر 14-15 کے بیچ کا جو حصہ ہے، رب اوزعنی، اس کو آپ جتنا زیادہ چاہیں اتنا زیادہ اچھا ہے۔ اس کے بعد الم نشرح لک صدرک، اس کو 7 مرتبہ یا 11 مرتبہ پڑھیں۔ اس کے بعد رب اشرح لی صدری ویسر لی، اس کو بھی آپ 21 مرتبہ پڑھیں۔ اس کے بعد نیچے جو دعا ہے سبحانک لا علم لنا الا ما علمتنا، یہ سورہ بقرہ کی آیت ہے، اس کو بھی آپ 7 یا 11 مرتبہ پڑھیں۔ لیکن جو پڑھنا نہیں جانتے ہیں وہ حضرات اپنے بچوں کو یہ ویڈیو پڑھ کے سنائیں اور اس کو سننے پر مجبور کر دیں۔ 2-3 دن سننے کے بعد انشاءاللہ وہ خود بخود سننا شروع کر دے گا۔ تو تفصیل میں نہ جاتے ہوئے ویڈیو سماعت فرمائیں اور اپنے بچوں کو سنائیں، یا خود پڑھنا جانتے ہیں تو اپنے بچوں کو پڑھ کے دم کرائیں، پانی پر پلائیں یا میٹھی چیز پر دم کر کے اس کو کھلائیں۔ میں پڑھ رہا ہوں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، رب اوزعنی ان اشکر نعمتک التي علی وعلى والدی وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين رب أوزعني أن أشكر نعمتك التي علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين رب أوزعني أن أشكر نعمتك التي علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا
فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي بسم الله الرحمن الرحيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم। ये सब दुआएं अगर आप पढ़ना नहीं जानते हों तो अपने बच्चों को ये दुआएं डेली सुबह और शाम सुनाया करें। अगर शाम में मौका न भी मिल पाए तो कम से कम सुबह के टाइम मदरसा या स्कूल या किसी काम शुरू करने से पहले ज़रूर उनको सुना दें और मुजना चीज़ को भी दुआओं में ज़रूर याद रखें। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।